گیس ترا بڈا ایں، تئی دوا ڈنڈا ایں۔ پرچا تو کشان ئے، ہر جا تو لنجان ئے۔ گیس ترا بڈا ایں، تئی دوا ڈنڈا ایں۔ پرچا تو کشان ئے، ہر جا تو لنجان ئے۔ ہاں ٹاٹو، چی چار باٹ کتا، کجا روگا ئے؟ پریجی منا گونے، ما روگاں ظفر کرا بنائینتی۔ او ٹاٹل مرچی تیرا تیرے اچ گپی وا نہیں۔ او ٹاٹل گپی مرچی نہیں، ترا بچا کیا سرینتا؟ جپائی جان، منا کسا نہ سرینتا، من بیوار مرچی۔ شبا کنے؟ ہو، پرچہ بہائیں کہ منا پہ بہا گونے۔ یا ترا پیسے دی دیاں، منے دے۔ اگر تو شے منا دے، من ترا 1000 کی دے۔ 1000 کل دا شے بہا نہیں۔ ہاں، ٹاٹل چی گونے، ٹاٹل بار نہ بی۔ فریجی گون نی۔ ہاں، ٹاٹل بزاں سے سلنڈری گونی۔ ٹاٹل چیچکے دیائی؟ سوالی گوشی 500، جپائی گوشی 1000۔ بیاری آسدا منی گی۔ راہ سر ایر مکا تو گپو ادا ایر کاں۔ تو توکا مپتر، پورا آ سیڑا تر زران دئی، پترانے تو توکا۔ ہاں، ٹاٹل، تو دا، ہاں؟ او، پہ من ہمے ریٹ ءَ یکے شوہاز کن۔ شر، شر، شر۔ کما بیا بابو ٹاٹل۔ کجا روانی ٹاٹل، کجا روانی؟ گاسے گے ٹاٹل، بازارا روانی۔ سھب ءِ سرا مھلہ ما چاریں، منی درائیں پس یلہ انت۔ واڑا چاریں، واڑ ءِ دپ پچیں، پس گار انت۔ زاناں نشئی ءَ شاٹ کتا؟ من نزانی کیا برتگ، اگاں من بزانی کہ اے کسا برتگ، من آئی ءَ زندکانی کل کئیں۔ او، ای بزاں ای پس منی کیا برتا، ای پورا پوستے رجی۔ من زانی ای شومی ٹاٹلا برتا، ای ٹاٹلا بگندی، شے پورا کشی۔ ہاں ٹاٹل، کئی پسے؟ زرے گیں، زرے۔ او بچا، وشیں پسے۔ حضوری راہ سری گندے یکی مار گندی۔ بل چی بی؟ بیا بچا سائیکل کت 2000 کد دیں۔ او کہ نکی کی۔ 2000 کلدار چی؟ بلائیں پسے، 5000 کلدار بدے بزوری۔ شے پسا مزور ہے۔ شے پسا مزور ہے۔ اے دوستی پسے۔ کدے جنجال کا شما۔ شمارا گوں دگرا چکاریں۔ بس من وتی گیں وتی، اما اے گیں۔ تو بکشی شے برو بہا کن مروی کیچا ڈاکٹرا۔ چاری بیا، سائیکل کا۔ ٹاٹل، اے غیرت، من سبگینا، اے پسا شواز کنگا، پس ادا ترا گونے تو سٹ و سودا جنگا ہے، پس گوشتی پتے گے، شمارا ہوں اللہ عقلے بداتے، اشانی چیزاں کے زوری؟ پس انچو کوٹا کتا، پورا پہ تو پیرکی پسے، تو چیا شے پس زرتا، اے پس تو نزانے کہ دزتگینے؟ ایشی منی ماتے گی۔ اے درو بندی بے غیرت۔ پس تئی ماتے گی؟ اگہ پس منی گی؟ من چو نگوشتا واجہ۔ من چو نگوشتا نگو، ما اما اے پسی کہ اما ڈاکٹر روتی علاج ہوتی۔ شمارا اللہ عقلی بدا زانا، شما نزانے کہ دزتگی پسے۔ بلے اے گوشی ما اما اے گی، اما روتی ڈاکٹر را۔ کجا تئی ماتے گی؟ پس منی نہیں۔ نگوشتا واجہ۔ پس منی نہیں۔ واجہ من نگوشتا۔ منی نہیں۔ من واجہ نگوشتا۔ ما دز بندی۔ من کدی گوشتا من شما بس کنے۔ چپ کن۔ شما ہم دزیا شریک ہے گو۔ دزتگی مال چیا زورے؟ ہاں؟ چیز تو مات کے سرا گپتا اسپتال ہے، ما چیز آتا۔ ہاں، زالا۔ بدے زر پسا یلہ دے۔ شما یلہ دے۔ بس نی نیلام زورو کہ ما شمارا بگپتی، دز شما ہے۔ ما چیا دزی؟ ہاں، نشئی، شما و سلامتی نہیں نا۔ آشو دز شتا۔ بلی آشو۔ دز شما ہے منی۔ آ ایرونی، نشئی، پر شما سلامتی، شمارا اللہ تو ٹھیلک داتا۔ کم کدی اگر ما کم کچیا دزتگی مال زورے شما۔ بند کر، سائیکل بند کر، چیا دزتگی مال زورے؟ برچی کا بس توبہ بکنے، ما دزتگی مال زورے۔ اچھا واجہ، شما مرچی اتکگے دیوانا، ما شمارا لوٹائینتا ہمے مقصدا کہ اے مئے بازار توکا یک چو کسانیں بازار توکا کہ انچو دزی بوگائیں، یکے پسنگ گاریں، یکے سلنڈریں گاریں، یکے کونٹو قرضاں گاراں، یعنی دزی عام بوگائیں۔ نو ایشی واسطہ ما شمارا لوٹائینتا یا جاہ کتا کہ شمئے ای دماغاں چی ہستیں، ما ای دزانی بارا چی بکنیں؟ شما وت نو بگوشے۔ واجہ، دزا بگرے، پادن پروشے، و دزی نکن۔ چی چیز کے پادن پروشیں؟ واجہ گپے زانے، ایشاں گرنے انتظامیہ حوالہ کننے، سالے کپے بند باں و شر باں۔ سالے کپے کجا دارنتی؟ دو روچ دار، سیمی روچ یلہ کننتی۔ واجہ، اسلامی قانون ہمیشی چہ دستا گڈے، دے پدے دزی ون نکنن۔ دستے برگ و شریں۔ من گوشی واجہ، اے بگپتین بکشتین۔ کہ کشگا چہ دستے برگا واجہ یا اچیں طریقہ ما شما بکنیں کہ دزی جند و ختم بی بی، دزی مبی۔ باقر واجہ صحیح گوشی، مارا شمارا انچیں ترتیبی کنگی کہ دزی جند مبی۔ او دستے گڈگا او جیل کنگا، اے دزی وڑیا ختم نبی۔ مارا دگہ ترتیبی کنگی۔ اچھا، اے دزی ءَ کے کنگا انت؟ دزی ءَ سلامتی مردم نہ کن۔ دزی ءَ دے نشہ والا ہمے کہ نشہ کنا، ہمیش کنا، ایرونی و چرس تریاکیاں۔ صحیح نا؟ او یک حسابے بچارے دے دز من تو وتی۔ پرچا؟ ای دزی کنا، دزی ءَ ای سامان زوری کے؟ تو ای زورے، من زوری، واجہ زوری۔ دزی، ہمے وجہ چی دزی بوگا انت۔ اے گپا واجہ تو صحیح گوشگا ئے۔ پیری منی پس دزگ بوتا، دزا پس گون بوتا، اے شر چیزاں زرتا۔ اشاں اگاں مہ زرتیں، دز دزی نہ کن۔ آ واجہ، زی مئے دستا غلطی بوتا، ما پسے زرتا ایشی کرا۔ بلے واجہ ایشی انچیں گپے جتا، گوشت کہ منی مات بیماری، منی ماتگی ماتا گوشتا، برو بائے کن، من ڈاکٹر رہی۔ ما ہمے واسطہ ما سودا جت۔ اچھا، تو ای پس گڑا چچکا زرتا، چچکا داتی؟ واجہ 5000۔ 5000۔ ہاں۔ تو بچا کمو ہمچو فکر بکن کہ اچکی انو یک شنکوئی پہ 5000 نرسی، ای رستگیں پس کہ ترا چستا 5000 داتے۔ تو ہمچو فکر نہ کنے نگبت ای دزتگیں پسے او ایشی پس نہیں۔ آ واجہ، ما گو پسا مزور کے جنجال شو کپے۔ شاری ما و نزانتا واجہ دزیے گی۔ نو بیا بر میں کر چیزا بیارا، بلی مزور نہیں بارے۔ ایوکا تو نا درست بازار۔ ای بازار ء ہر یکی وتی ہمسایگاں، وتی برات و مردماں، درستاں ہمے کلہا و ہمے نصیحتا بکنے کہ کجا یک نشگی، یک سامانی کاری، چیزی کاری، یک پسی کاری، یا موٹری کاری، یک سری قرض و دار کاری، آیا مزورے۔ وقت کہ شما آیا کہ نزورے، آ دزی، آ بالکل دزی نہ کن۔ اے دزی چمدا چی ختم بی۔ صحیح ہے نا؟ شما درست اشکو منی فیصلہ، ہاں۔ شما درست ہمے کارا بکنے۔ اور دزی سامان شما زانے ہمے نشہ یہ گنے دزی گے۔ ہر یکی زان، من زانی، تو زان، آ زان، درست زانا۔ ایشی ہم مزور ہے۔ صرف وترا ہمے حسابا بدار۔ انشاءاللہ واجہ، انشاءاللہ۔ اے مرچیگیں دیوان و اے فیصلہ چہ رند اگاں یک نشئی ءَ، یک سامانی، یک چیزی آورت، کسی ءَ اگاں آئی ءَ زرت، منا گوں آ نشئی ءَ واسطہ نی، آ نشئی سزا دیگ نبی۔ ہما مردم ءَ کہ زرتا، ہما مردم سزا دیگ بی۔ شمارا منظور و قبول ایں؟ مارا منظور واجہ۔ واجہ مارا کار است، مارا اجازت وڑا۔ بالکل، مرچیگیں فیصلہ بو، شمارا بالکل اجازت۔ ہاں۔ شر گڑا واجہ مارا۔ شر۔ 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 سیٹا دیر کو یار، ما و بلجی کس ظاہر نہیں ہوا۔ سید جان، ہاں۔ تئی پتا کو کنڈا کجا بجا؟ چی ادا بجنی؟ تئی پت جنت کجا اشتا؟ تمپان کہتے۔ او برو، آپی بیار گو مردم نہ کوش۔ ما بلجی من خیالا کس نی مردم بنگا بزوری برو۔ چستان بہاری زیبو کشار ترمی۔ یا، اے شومی ٹاٹل کجا شو؟ منا شکی شمو بنگ زو شو۔ واجہ شوقی مبنگی، شمارا کار نہیں؟ مبنگ و شر تی جند شر نہیں ٹاٹول۔ واجہ ای و گپے، میں جند شر نہیں مبنگ و بزرگ مبنگ و شر نہیں نا۔ مبنگ تی شر تو بارے کای اک زورتگاں۔ ما کہ بزوری شے باند جتگیں مردمے بیت مئے لوگ میلک بی بی، ہمے ہبر وش نبی منا۔ واجہ اے مبنگ من آرتا گڑا منی دگہ کے کہتی، دگہ کس نے۔ شاباش برو، ما مبنگ نزوریں، ما دوزت چیزے زورا گل داتا مرچاں۔ مرچی انگا بزورتی من بیوارا، مرچی سک بیوارا ما۔ ٹاٹول تروے تری بجیں راہ بدیں۔ ما دوزت کی چیزے زور کے یلہ داتا، اے دستا بستگاں۔ برو گرک بو جانا کش۔ من نزور چیز۔ برو، برو، جانا کش۔ 1000، 2000 مبنگی پتر 200 دئی انگا ٹالاں۔ کجا، کجا صحیح کو دوزا کار ہم دا۔ تو انگا وتی دزیا یلہ نہ کنے؟ واجہ من نہ دزتا، منی وتی پتے جندے گی۔ مرگ تئی پتے گی، عید مبنگ تی پتے گی، تی پتا مبنگی یا؟ واجہ تو باور بکن منی وتی گی، من لوگا کل جئی، کار چلو پگی کہ ہمیں مبنگی من۔ تو ای کجا دزتا بے من؟ واجہ منی وتی گی، من کلاوے کلیر بی۔ ارے گندی شمارا نشئیانی سرا بے پا شما بمیرے، سری دار بچنے با بکنے شتر نہیں۔ واجہ سرپد نبی ہوا۔ مرگ سرپد نبی، ما کر نیاں۔ بے غیرتیں ٹاٹل، تو دزی چیا کنے؟ تو چیا سرپد نبے؟ تو مرچی بابا دزی کنے نہ ترا بکشی۔ ہاں؟ مرگ دزی نکی۔ دزی کنے نہ۔ بے غیرت، بے غیرت، کمینہ۔ گوشت، گوشت۔ کمینہ تو دزی کنے تک پرینا ٹاٹل۔ گوشت۔ سید جان، او سید جان۔ ہاں جی۔ ہاں تو کجا شت ما پاو تو گار بوتے؟ سید جان، منی کم لاپ پرابا۔ تو حالاں بدے، تئی پت انگہ نیاتکا؟ انا ابا انگہ نیاتکا۔ گڑا برے کنڈا بجن۔ شر برے کنڈا جنی تو تئی پت کیت بیا۔